درود کلمکم همه مردم عزیز یارستان و همزوانه لکم. هی جور اگه شاد بزانینان امروز روز 27 تولتکن ساروز شهادت سی خلیل عالی نژاده. امساریج هر چی پارکه و تلویزیون روشهلات برنامه ارائه میمه خدمت همه عزیزه. سی خلیل عالی نژاد و سال 1336 هجری هیرتوی و شهر سنه و دازاده بی. با وی سی شامراد عالی نژاد و تمیر جنل کلنگ یارستان بی. سی خلیل مشق تمیر جنن و گر سی نادر طاهری شروع کردی و دو سال چهرالا سی امرالله شاه ابراهیمی. هر و از سردمی جه بیگه بیا سرپرست دسته تمیر جنل سنه. تا آخره و سال 1375 و رشته موسیقی دانشگاه هنر تهران فارغ التحصیل بی. و نامان دهش است سی خلیل وش گروه درسمکه و نام گروه بابا طاهر اوریان که گروه بابا طاهر اوریان یکمین برنامه وجان از سال 1375 و ری مورنو در آمده پیشکش مکنه مؤسسه خیریه. مولام مداه لکم مفتوات جلب لکی در طلب مفتنات اشوب شب بلبل بستان لقاتم جان بدن روح و تسلیم رضات ناسی خطاکارم شهاری ای شیر زبردست خدا یار نبی پشت ای شیر زبردست خدا یار نبی پشت که شن تو انم رو اگر مرحبتی کش یا مره بندیست و از کی و دو انگوش عاشق و دو بازوی در قلب گشادم عاشق و دو بازوی در قلب گشادم آسی و خطا کارم شهری و سهاته ای دست تو در صدر سنین هیه و همدر ای تیغ تو سمسام حقور رأس عدو بر
ای ناجی احباب پری دشمن دین مر ای شاه نجف مایل و مهر و وفاتم آسی و خطاکارم شهری و فهاتم ای وقت قضا قالب و ای میر قزن خان ای سرور دین قلب گشای در خیبر ای اهل صفا جرد ساقی کوثر افضال ترازوی لطافت حسناتم آسی خطاکارم شهری و سهاتم ای خلقت عالم جتو از عالم ذروی ای لطفتون داود اخی قوت پروی ای بار که شهیدم تو زغم نروی ای بار که شهیدم تو زغم نروی ای شاه نجف عاشق انوار لقاسم عاشق دو بازوی در دل گشاتم عزی و خطاکارم شهری و سهاتم ای هر که جدل رو و تو بی و خدا بی ای هر که جدل رو و تو بی و خدا بی از همت تو جمله شهانش و گدابی از همت تو درد دوا زدر فنابی زدر فنابی لطف تو با فقرم و نجف فقراتم لطف تو با فقرم مولاگم من نجف فقراتم آسی و خطاکارم شهری و سهاتم درود و شنوندگان عزیز تلویزیون روزحالات. امسال سالگرد زنده یاد سید خلیل علی نژاد که تو هم خدمتان خلاصه لباره زندگی ای
سید محترم و تنها کسی که لجامعه کرد یارسانی اولین کسی و تنها کسی بیه تا امروز که نوت موسیقی تنبور نیست یه واقعیت دیگه. ایشان لسال 1336 و دنیا لسانه کرمانشاه و دنیا استان کرمانشاه و دنیا هاتیه و 27 آبان سال 1380 متاسفانه لسوئد لگوتنبرگ سوئد مخالفینی کشتنی و بعدین جنازه سوزانن. زمانی روز یک شنبه درست روز یک شنبه و زمانی که منتظری بیه شاگردگانی بان و کلاس درس تنبوری شروع بکرد. سید خلیل نژاد متاسفانه لسوئد نیت واسه اجازه قامت بینفی من لوانه بیم که ارای نامن در حدود 172 امضا جمع کردم لسگوتنبرگ و لئیره یه تاییدیه را نیستم که اجازه قامت بینفی که متاسفانه 3 ماه بعد از اجازه اقامتی تروری کردن کشتنه. خصلت تمام دیکتاتوری لیجوری است که هر وقتی یه سید به اصطلاح یه کسی که شخصیت باسوادی نو جامعه پیدا بود نتوان ببیند توان لبینی بوان زی لبینی بوان و سید خلیل وانه بیه که دلی تواسیات جامعه یارسان و گرد امروز تطبیق بید یعنی مردم جوانیل یارسانی رقبت نشان بیان که قبول بکن آین یارسان. حالا بحثی که خیلی طولانی یه نامه 36 صفحه‌ای را من هنوز این نامه و عنوان یادگار دیدم و متاسفانه و دلیلی که پول نیاشتم بودجه نوی که دلم تواسیه و عنوان یک مجله یارسان شماره 2 بمدهش این مسئله زمانی که سید خلیل رو کردن من شماره 1 مجله یارسان بمدهش و دلم تواسیه مجله شماره 2 بمدهش و نام سید خلیل علی نژاد که این نامه 36 صفحه‌ای را من نیستاید اختصاص بمیه در واقع تایپ بکنم و بعدیشی بنش بنای این مجله. واقعیتی هست که سید خلیل علی نژادی کتابی که من نیستم سال 1999 لسوئد دراتیه این کتاب خواندید و بعد با من تلفن کرد شخصا وقت فلانی من و گرد کتابات 100% موافقم گرد یه چیز مخالفم که سرکار جن و پری رد که من قبول دیدم خنی البته یادی زنده بودم انشالله من وقت آسای خلیلی هر چیزی باید بر مبنای اثبات و استدلال بود. زبان ریاضی دیدیم اگر یه موقع ایمه استدلالی بکنیم وشیم یه ادعای بکنیم باید استدلال بکنیم و لزمان فلسفی ایجرسه که وشیم آقا وقتی ادعا کنیم باید استدلال بکنیم در غیر صورت من و این دلیل جن و پری رد کم موافق نیم اتفاقا یکی جوانه من سوال کرد بود فلان کس لناو تمام مذاهب چه دینی اگه یه موقع فشار بار نپید و سرنیزه بیشتر باید دین قبول که وقتم یارسان نه اینکه من یارسانی میخوام لخانه یارسان از ما بلکه برای خاطر یارسانی کمترین افسانه لناو دینی هم وجود دیده تمام ادیان پر افسانه جنوپری و نظام فلانه ولی لیارسانی کمترینه و این دلیل من یارسانی قبول کنم. بگذاریم سید خلیل علی نژاد لوانه بی که واقعا تو هم مرز بکنم خدمت عزیزیل بیننده روزحالات تنها کسی بی چنسیات لجامعه یارسان و شکل مدرن امروزی نشان بید که بله لجامعه یارسان اثر مثبت بنید و هی جوره که اثر مثبت ناسبان جوانه که سید خلیل علی نژاد هیچ کسی تردید نیدد با وصف جو اختناقی که ایران وجود داشت وقتی لمراسم خاکسپاری سید خلیل علی نژاد هزارها نفر جمع بین لتهران تا صحنه وگر جنازه هاتن یک خوی نشان داد که بله با وصف او جوی که وجود داشت و امسالش هر سال
یادبود سید خلیل علی نژاد گرن. هر سال صحنه سر مزاری جمع بون و صورت با وصف مردم یارستان، مردم واقعا دیاکفتی گشتمان دیاکفتی من وقتی من بوم به اصطلاح زانای جامعه نشان داد که بله مردم آرزو کم یه روزی جوانه مملکتی ما صدها سید خلیل علی نژاد وجود باره و آرزو دیرم که بتونیم اگر مردم حداقل جاگیر ما بود. سید خلیل و پال تمیرجنان و کلام خوانن و فره و سازل تریشی ستار و زل سررشته داشته. هنگه و سال 1376 چرا جشنواره موسیقی حماسی زیربار استاد و پیر وز یعنی دورش امیر حیاتی گرتیو هاورد عربان صحنه تالار اندیشه تا مردم هنر دورش امیریج بهره بگیرن. وزیج بشر و مقامل سوار سماچوار نواشاهی و خانمیری هاورد عرصه و رنگینی کاریج و یا بیتیگ ماهور ایلامی ارا یکمین جار اجرا کرد. صحبت کردن راجع به آقا سید خلیل عالی نژاد ممکنه و نظر کسانی که و گرد ایشان آشنایی نزدیک نیاشتنه یا ارتباطی که نیاشتنه و گرد ایشان و شکل روایت یه افسانه و نظر برسی و یا یک و دید کسی که راوی این صحبت است یا راوی صحبتی که در رابطه با سید خلیل هست اینجوری تصور بود که درید اسطوره پروری اگه یا یک نسبت و شخصیت و شأن این بزرگواره درید بزرگ نمایی اگه شاید که البته کسانی که وگرد سید خلیل مراوده داشتنه حاتمچین داشتنه در زمان خود و یا و نزدیک حتی را زمان کوتاهی شاهد اخلاق شأن و مرتبه و سلوک ایشان بینه کاملا به این مطلب گفتن که ایشان یک انسان بزرگوار به تمام معنا بی و واقعا متفاوت بی گرد آیمل عادی دور بنده حقیر مثلا به خاطر که اینا در این روزگار
اینی من خیلی کمرنگه و بینقضه راسیل، صداقتل و جوهره پاکی انسانی قابل تمجید ایجو حرکت و سمت بعضی و انسانل که وگرد زندگی خویان وگرد اعمال خویان واقعا انسان امیدوار کن و راسیل و درستیل و انسانیت. آقای عالی نژاد و لحاظ شخصیتی و برجستگی شخصیتی واقعا مسائل زیادی داشت که در حد وقتی که ایما الان داریم ناگنجید و زوان الکن انسان یک جرمه ناتونید شهر بید بزرگواری اینچنینی. منتها خیلی گذرا بنده وظیفه خواهم از آنم که خدمت دوستان عزیز عرض بکنم به طور مثال و لحاظ شخصیت هنری ایشان، شخصیت آیینی، اخلاق و سکنات نیکی و لحاظ یک محقق بعد فکری و لحاظ شخصیت هنری اگر بسیم در نظر بگیریم با توجه به یک ایشان دارای تحصیلات اکادمیک بی و تا درجه کارشناسی مدرک لیسانس و دانشگاه موسیقی دانشگاه هنر داشت، ولی بایی بست و پنجه در حد کمال توانا و دلنشین و دلگیر داشت و نام نوازندگی و روح موسیقیایی بسیار لطیفی که چشمه جوشانی بی و عشق و سرمستی عرفانی. هنرمند یک بی خالق که خلق اثرلی کرد ماندگار که ای اثرله و ارزش ای اثرله باید و گوش شنونده این نغمات باید انسان بچه پیگیر بود که بیانگر جایگاه هنری آقای خلیل و نظر آیینی آقای خلیل ایشان پیر فرزانه و روشنضمیری و خاندان عالی قلندری بی و دارای جایگاه ویژه و خاصی و نام بزرگان او موقع و نام مریدل و مردم یارسان زمان خود مردم واقعا باوری داشتن و افتخار وجودی کردن و لذت وجودی کردن و همنشینی و مصاحبتی مردم محظوظ یان لذت آوردن. آقا خلیل واقعا به بابت تحقیق و محقق بینی یه محقق کوشا و خستگی ناپذیری بی که تحقیقی بر اساس منابع علمی و مستند بی و عینی. آقا خلیل و بابت محقق بینی و شخصیت تحقیقی اتونی من بوشیم که محقق یک بی کوشا و خستگی که در تحقیقی اتونی من بینی من که تحقیق ایشان بر اساس منابع علمی و مستند و عینی بیه و نمونه زحماتی و تجاربی که و دست آوردیه اتونی من یاد بکیمن و زمینه سازسازی و معرفی ساز تنبور بیه که وگرد نیساینه کتاب و تنبور از دیرباز تا کنون و همچنین ایجاد کارگالی و اسم شیدا و قلندر از این یاد بکنیم یا یک تحقیق گسترده که در رابطه با تقویم سلطانی کردی آیینی مردم یارستان داشته که شاید گرد باقل سنتی و منطقه‌ای بعضی مناطق یا مناطق یارستان نشین انطباق نیاشتی و فاصله کمی داشتی، ولی اتونی که نقطه عطفی بو ارا تاریخ
به اصطلاح مردم یاری و مردم یارسان، چرا که یه تقویم علمی و مستنده که مورد تایید ژئوفیزیک ایرانیش قرار گرفته، یا یک تحقیقی که آقا خلیل داشته در رابطه و گرد دفاتر و کلامل یاری که تصحیح و تفسیر کرده و ملی دفاتر یاریه اکنون نام بوی من که واقعا ارزشمند از زحمات ایشان، انسانی که واقعا کوشا، اهل مطالعه، خیلی جدی در رابطه با مسائلی که دوست داشت همیشه که چیزی مستند و گرد استدلال علمی آیینی و کلامی بتونید و باور برسونید. و لحاظ برجستگی اخلاقی آقا سید خلیل، تمام مردم گشت شاهد بین، گشت شاهد ادب و فروتنی بزرگوارانه ایشان بین و خصلت انسان دوستی و اعتقاد و حقوق دموکراسی انسانی و یک انسانی بی خیلی صادق و گرد صداقت وصف ناپذیر و رفتار و منشی که در دوستی و مرام دوستی و یاری و یاوری داشت که واقعا قابل تمجید بی و ارا کسانی که رهرو راستی و پاکی و نیستی و رضا بین. السي خليل كتوالي جمانيا سجا كتوالي السي خليل متوني من و كتوالي جو رسالة ياري ترجمه و تفسیر کرامل شیخ امیر و تیمور بانیاران و ترجمه کرامل خانرماس نام بریمن. کتاب تمیریج که رساله پایان نامه عالی نژاد بی عراف برگرتن مدرک کارشناسی ارشد دانشگاه هنر تهران. السي خلیل آربومل فریج من اسجا. گوه نام دارالان متونی من و آیین مستان، زمزمه قلندری، آیین قلندری و دونوازی شکرانه ویر بکیم. واقعیت هست که آصف خلیل نژاد
یک خاری بیل ناو چو دشمنی یارسانی یا ریمک روشنه تمام لکشوری که دیکتاتوری به حاکمن موافق نین. کسی که دانا بود چه نظر سیاسی چه نظر فرهنگی و چه نظر اجتماعی نظر آیینی آشنا بود و دانا بود زنده بمینه و دلایل مختلف. حتی اوانه‌ای که خیلی یلیان تو طریق صلح‌آمیز مسئله بونه نواه اوانه لبین بون اوی که زنده باد مرده بادی شد اوه زیاد درین مهم نیه اوی که خراوده درین مهم نیه بلکه اوی که جو سید خلیل نژاد دلت و منطق و مسئله منطق بوده نواه کاری بکنید برای مردم یارستان یه حقوقی بسنید حداقل به نوع قانون اساسی نیه بلکه بتونید حداقل عملا رسم و رسومات خودم بونه نواه و این دلیل سید خلیل نژاد هات اروپا لسوت واسه ببینید که مهم نه یه سال اقامت تمدید که ولی وقت نفی وقت باید بچیدو من سعی کردم برای 170 امضا جمع بکنم و یه تاییدیه رو بنویسم که سید خلیل نژاد در سوئد ببینید که متاسفانه 3 ماه بعد از این تاییدیه که اداره پلیس فی اجازه اقامت دائم دان 3 ماه بعد از او کشتنه. یه کمیته تشکیل دادم، کمیته که لرأسی آقای قهرمانی نام فراغ قهرمانی، یه جوان یک خانواده فارسن اما چون منالگان شاگرد آصف خلیل نژاد بین و درس تنبور یادگیریان خیلی علاقه داشتیم فی که یه کمیته تشکیل دادیم. این کمیته سعی کردیم که بغیر پلیس در تماس بود پلیس سوئد و قاتلگان سید خلیل نژاد پیدا بکرد. متاسفانه اوجه که آقای قهرمانی و منوت پلیس دانستیات قاتلی که ولی جرأت نکرد یا بگه در قاتلیه دو دلیل داشت. یکی این که جای دست هم پاک کردین اثر انگشت اصلا وجود نیاشت. دو زاوریان چیاد که نکه یا نه دوباره ترور بکن و کسانی تر بکشن. گویا پلیس تعجیل کردین که اگه و دست به نبانه مثلا قاتل سید خلیل نژاد خیلی مستقیم یه کاری که داره پلیس لبین بشه. بنابراین و این دلیل پرونده آصف خلیل نژاد خفانه که الان امروز 13مین سال ترور آصف خلیل نژاده. تو هم عرض بکم در این مدت جوانیل یارسانی چه خارج چه داخل کشور هوادار آصف خلیل نژاد فره و بیه و این دلیله که اوانه که اعتقاد و آیین یاری زدن یه دلی تواسیات حداقل آیین یاری و گرد امروز انطباق بید یعنی دوم نود افراطیگرایی لبین بود. بنابراین شرکتی مثلا گروه شمس تنبور نوازان شمس و بعدی خوی یه گروه با بطاعت تشکیل داد و بعدی او آواز مستان خوانی خیلی جالبی که واقعا تأثیر فرفر مثبتی لبان جوان نیاد که این تابو شکان که آقا آینی ما آین تناسق رویه و آینی یعنیه که هر چی نو کتاب مقدس نیچه باید مو و موجور اسلام عملی بده. من آرزو کم که اثر آصف خلیل نژاد بمیند و هیجا ادامه پیدا بکرد و جوانیل بزنن که درباره آصف خلیل نژاد بیشتر مطالعه بکن که آصف خلیل نژاد چه شخصیتی بیله جامعه یارسان که جامعه یارسان واقعا قشر سیدی مخصوصا سیدی دوره آصف بسیار کسانی که جوز سر شکنن جور آصف خلیل جور مرید دارن جور آصف خلیل نژاد و گویا با گوره آصف خلیل نژاد پیر خوشک ناتنی بنده بیا اگر دروری شم لوال صحنه آتنا چون من و خدمت آصف شامره رسیمه شناسمه آصف شامره باوگ آصف خلیل نژاد. به هر حال آرزو دیرم که اوانه شابرمی بینیم یادگاری من مثلا ایشون علی قلندری بیا ولی در واقع شابرمی بی باوگ آصف خلیل نژاد شابرمی بی و من خود آصف خلیل نژاد یکی شاگرده
زنده یاد امرالله شاه ابراهیمی بی که یکی از تمورزنی بسیار بسیار مبارز او زمان خوی. برات من آرزو کم که بیننده تلویزیون اگه یه موقع سوالی داشتین برای روجالا تیوی بنویسین، من میل در خدمتتونم و کنم درباره آسیای خلیل نژاد بیشتر در اختیار بدم. خیلی ممنونم و آرزوی موافقت گشت کم. و سال 1371 سی خلیل و خاطر دینگ احمد عبادی ارا سیلش وش هاشتوتیو مل سی خلیل ارا سیلش پیا چیرا تهران و شادیجه آخرین جاری بیگه ولات لکستان پا سی خلیل اربان خاک و جمعونیاتیو دنگ تمیره زنی سی خلیل و ولات مهاتو گوش و چونه که دوما اچینه هرگز وره ولات وش نهاتا. ئەگەر بمان هەوێت باس لە سەید خەلیلی عالی بکەین دەتوانین چەند لایەنی سەید خەلیل باس بکەین. یەکان لایەنی باوەڕمەندبوون و عەقیدەتیبوونی ئەوە کە من زۆر شارەزاییم نییە و ئاشنا نیم دەگەڵ ئەو لایەنەی. لایەنێکی تر لایەنی هونەری ئەوە. بەڕاستی ئەگەر بمان هەوێت لایەنی فەرهەنگی سەید خەلیل باس بکەین وانە ئەمڕۆکە لە کۆمەلگای ئێران و حتا لە وڵاتانی دەوروبەر کەس نییە سەید خەلیل نەناسێ و ڕوخسار و چهرەی سەید خەلیل چهرەیەکی ئاشنایە. هەروەها ئەمڕۆکە ئێمە دەبینین دەیان پیجی فەیسبوک و گروپی پڕمەخاتەب و کە لایەنگرانێکی زۆری هەیە ئەوانە و من خۆم کە چالاکی ئینتەرنێتیم ئەوە دەبینم کە خەڵکانێکی زۆر ڕۆژانە سەردانی پیجەکانی سەید خەلیل دەکەن لە یوتیوب و لە فەیسبوک و ماڵپەڕە کۆمەڵایەتەکان و ئەوانە. یەکی تر ئەوەی کە زۆر گرنگە من بمهێ لێردا باسی بکەم، من تا چەند ساڵ لەمەوبەر خۆم نەمدەزانی لە ئێران خەڵکانێک هەن بە ناوی یارسان لە ئێراندا ژیان دەکەن و ئەوانە و حتا نەمدەزانی کە لە بواری مۆسیقیدا پەیڕەوانی خۆیان هەیە و سەبکێکی تایبەت بە خۆیان هەیە و سەبکێکی فەرهەنگی و هونەری تایبەت بە خۆیان هەیە و ئەوانە کە ئەو سەبکە ئەگەر بچین گوێی لە ڕابگرین و بیبینین سەبکێکی عامەپەسەندە و شێوەیەکە کە هەموو کەس دەتوانێت پەیوەندی دەگەڵ بەرقەرارکە و ارتباطی دەگەڵ بەرقەرارکە ئەوانە. من خۆم خەڵکی شاری مەهابادم و بە دڵنیاییەوە دەتوانم ئەوە بڵێم کە ئاسارە هونەرەکانی سەید خەلیل نەخشێکی کاریگەریان هەبووە لە سەر لاوانی ئەو ناوچەی ئێمە کە ئەو جۆرە ئەقەلیەتە هەیە و ئەسڵ ئاسەواری سەید خەلیل کارێکی کردو کە لاوانی ئەو منتقەیە ئاشنا بن لەگەڵ فەرهەنگی منتقەی یارسان. ئەو ئەقەلیەتە بەداخەوە لەلایەن بەرپرسانی حکوومەتیەوە هیچ کات تاکو ئێستا بە ڕەسمیەت نەناسراوە و هەمیشە ئێمە دەبینین کە لە زۆر شۆنیش غەدریان لێکراوە. لە لایەکی دیکەوە بەڵام ئەمڕۆکە خۆشبەختانە بەرهەمەکانی سەید خەلیل لە ناوچەی ئێمە لایەنگرێکی زۆری هەیە. لانی کەم لە زۆرێک لە بنەماڵەکان دەبینین کە سیدی و ئاسەواری سەید خەلیل گوێ لێ ڕادەگرن بە دەستە جەمعی گوێ لێ ڕادەگرن لەسەر سیدی لەسەر موبایلی لاوانی منتقەی ئێمە ینی لە موبایلی هەر لاوێک چاو لێ بکەی لانی کەم چەندانە بەرهەمی سەید خەلیلی هەیە. دواتر من بۆ خۆم وەکو شارۆمەندێکی غێری یارسانی لەسەرەوە باوەڕم کە کۆمەلگای هونەری ئێران و جامعەی هونەری کوردستان و لۆڕستان و لەکستان دوای گیان لە دەستدان و شەهیدبوونی سەید خەلیل گەوهرێکی بە نرخ و گرانبەهای لە دەستدا. بەڵام دەبێ ئەوە بزانین کە یادی سەید خەلیل بەرهەمەکانی سەید خەلیل و هیچ کات لە بیر و زەهنی هیچ لاوێکدا پاک نابێتەوە و ڕۆژانە و بەردەوام ئێمە دەبینین کە لایەنگری زۆرتر پەیدا دەکات و ئەوانە و ئەرێستاکەش خەڵکانێکی زۆر هەن یارسانی و غێری یارسانی ساڵانە سەردانی گڵکۆی یا مەزاری سەید خەلیل دەکەن و یادی بەرز و بەرز ڕادەگرن. یادی بەڕێز بێت. عالی نژاد دوما چند سال جیان تهران
و سال 1379 هجری هیرتاوی ارا 6 مانگچه ارا سود و یه سال تریج آنیشتن و جا ولاتی را تمدید کردی. تا آخره تنیا چند هفته وری آهاتن ارا ایران و روز 27 تولتکن سال 1380 هجری هیرتاوی و شهر گوتنبرگ سوئد و دست آدم کشل نوی نشناس کشریه و جلادل ماروگیانان آگردا. بنده با توجه به یک 15-16 سال سعادت این مطلب داشتم که به محضر آقای خلیل عالی نژاد کسب فیض بکنم و استفاده بودم و وجود نازنینی منتها واقعا توانم ضعیفه و ناتوانم در یک بتونم آقای خلیل معرفی بکنم یا بتونم صحبتی بکنم که در خور شأن و شخصیت این بزرگوار بود. منتها درد دل تونستم و زبان شعر، البته یک مدعی شعر و شاعری بی من نیه، ولی تونستم و زبان شعر زمانی که البته اون موقع سال 80 خبر شهادت خلیل قماندان واقعا ارا گشتمان یه درد فراموش نشدنی بی، یه زایه کلنگ ترا مردم یارسان بی که تونستم او درد دل ما شرک بوشم و تقدیمی بکم خلیل، تقدیمی بکم تمام شهیدانی که در راه یاری و آگر عشق سوزیان که امیدوارم ارا مردم یارسان دی ایجی زایعالی پیش ناید و ایما ایجی عزیزالی که دست نیمن، چرا که حاطن ایجی عزیزالی در واقع و دیدگاه ای بنده حقیره هانسته که ای حاطن ای دوستله ای عزیزله و بان کره خاک و خاطر یه بیه که الگو قرار بگیرن، رفتار و کرداریان الگو قرار بگیرید ارا بنده و امثال هم که بتونیم واقعا ری راسی پیدا بکنیم، ترقی روح، ترقی شخصیت نیک انسانی پیدا بکنیم، چراغ راه هدایت مان بود. این چند خدشه را خدمت ما عرض کم که امیدوارم یک ذره و صفای و رفیقی و عزیزی آسه خلیل تونستیم و حق استادی که و سر مدرید سرور روح و گیانم بیا تونستیم بگر وطنی در دل ما بیان بکنم. وینه افسانه است، زندگی عاشق وینه افسانه است، سیمرغ و قاف آسمانیانه است، سودای سیاوش و آتشخانه است. و از گفت قصه ناباورانه است، جر و عاقلی عقل فرزانه است. اوساط نشتر عشق دریا و دل، نقش محبت نیسریا و گل، عکس یار کفته عشق بی و کاریک بانتر خطر. بختان ناحق قصه ناروا و قافیه عشق و زور دان جا، دیده تاریکان راگه حرس و نوس، دنیا پرستان غافل جفردوس. بین و مبلغ و راو و نزا، عاشق و مردم کردشان جیا. جار کیشا ابلیس، جار کیشا ابلیس و تاریک خانه، خاموش کن عاشق و هر بهانه. جرم عاشقی
دین دلداره توانش سوزیاین و سرداین و دار. شهیدی رای عشق چه مظلومانه است، در کریای قریب دور و کاشانه است. بریسکی و عشق دا و هر خرمان و خرمان چمن جز خلکوان. مانده ققنوسه او خلکوه منوار دمی بی گفتگوه. باردار خسته دعای شبانه است، تلیکه تمور بانگ شکرانه است. عاشق خاک پاس و رای نیازش بانتر و افلاک بال و پروازش. تسلیم و طریق شرط و شون یار، سربازی رای عشق و لاش افتخار. وینه افسانه است ولی رندانه است، جرأه است پیمانه است، خمخانه است. آخو و قفس چی بگیری قرار، آخو و قفس چی بگیری قرار. عشقش پروازه مرغ بیقرار. اول آخر میرار. خب مردم عزیز یارستان و همزوانه لکم برای یک کردوتان بوجمدور جادری که و ریاست محترم تلویزیون روشلات و مسئول اجرایی محترم تلویزیون روشلات و تمام دستندرکاران محترم تلویزیون از بابت وقتی که در اختیار ایمه یارستان و لکزوانل قرارانیا ارائه دان ای برنامه سپاسگزاری بکنیم. امیدوارم در آیندهش بتونیم برنامه‌ای که مربوط به هم به مردم یارستان و هم به همزوانل لکمه و همه عزیزل ارائه بیم. بنشینان خوش و کردتان نمید. کردوتان دوراکیش. من از آن که گردم به مسیح